ڪرونا وائرس سڄي دنيا ۾ پکڙجي ويو آهي. اهڙن حالاتن ۾ شهرن ڏانهن سفر گهٽ ڪيو. پوء به جيڪڏهن ضروري ڪم سان وڃو ٿا ته ڪنهن به شيء کي هٿ لائڻ کان پوء هٿ چڱي طرح صابڻ سان ڌوئي صاف ڪريو. اهڙي ماڻهو جي پاسي ۾ نه ويهجو جنهن کي بخار، زڪام يا کنگهه هجي. اڄ ڪلھ ديان ڇوريان ڏو درجي پڙھ پونديان پڇي اپڻي آپ ڪو الائي ڪي سمجھنديان اسان ڪو مرشد the دعا آھي اھو ڪرونا برونا اسان ڪو ڪجھ ڪون ڪريسي. ادا هي وقت بحث ڪرڻ جو ناهي آئون اهو ئي چوان پئي ته الله پناهه ڏي جي وائرس لڳي ويو ته اهي مرشد ويجهو به ڪونه اچڻ ڏيندئي. ادا ڪم ڏيک ڇوري the آپ ڪو پئي سمجهندي اي. ادي اي ڊپ وڃ ٻنهين ٻڏي اي تعويذ ڏيندي پئي وين اسان ڪو لهر نه ڪو لوڏا. ادا صحيح ته چوي پئي. پاڻ واري مرشد ۾ جي ايڏي ڪرامت آهي ته چين موڪليوس پاڻهي خبر پئجي ويندي. هي هڪ الڳ بحث آهي. اڄ جيڪي دنيا جا حالات آهن ان کي ايترو هلڪو نه سمجهو. جيڪڏهن صرف ڇهن مهينن تائين اهي حالات رهيا ته دنيا جا معاشي حالات بدترين سطح کان به هيٺ هليا ويندا. ادا اهو ته آئون سمجهائڻ جي ڪوشش ڪريان پئي ته جتي عقل کان ڪم وٺڻ کپي اتي اسان جذباتن کان ڪم وٺون ٿا ان ڪري نتيجو هميشه اسان جي خلاف نڪرندو آ. وڌيڪ سنڌي ڀاڻي کي تون ئي سمجهاء. ادا سڀ کان پهرين ته چيني جتي به ڏسو لاهي پادر بيهي رهوس. هي پنهنجي پاڻ کي عقلمند قوم سڏائين ٿا. انهن کي اها خبر ڪونهي ته قدرتي نظام سان ڇيڙ ڇاڙ ڪرڻ ڪيڏو خطرناڪ ثابت ٿيندو آ. ڌرتي تي جيڪا خوراڪ انسان لاء پيدا ڪئي وئي آ ان کي واضح به ڪيو ويو آ. ڪوئا، چمڙا، ڪتا اهڙا هزارين جانور انسان لاء ان ڪري حرام ڪيا ويا جو اها انسان جي خوراڪ ئي ناهي. ڪائنات جي هر شيء کي پنهنجي حد ۾ رکيو ويو آ. هر شيء کي هڪ نظام سان ڳنڍيو ويو آ ۽ تقريبن دنيا جو هر مذهب ان حقيقت کي تسليم ڪري ٿو ته قدرت جي نظام سان ڇيڙڇاڙ ڪرڻ انسان جي سڀ کان وڏي بي وقوفي هوندي آ. نظريا سڀن جا پنهنجا آهن پر احترام هڪ جهڙو آ ڇو ته دنيا جو هر مذهب قدرت اڳيان بي وس آ. ادا پڇي اهو ليڪچر تون وڃ چين چ ڏي نه. ادا اهو پهريون دفعو ناهي جو انهن قدرتي نظام سان بغاوت ڪئي هجي. اوڻيهه سئو اٺونجاهه ۾ به انهن اها ئي غلطي ڪئي هئي، جنهن جو نتيجو ڪروڙين انسانن جي موت جي روپ ۾ ظاهر ٿيو. هڻ ادا ڪي ڪتا هنئي. تاريخ ۽ انقلاب سان دلچسپي رکندڙ دوست مائو زي ڊونگ جي نالي سان چڱي طرح واقف هوندا، جنهن کي چين جو انقلابي ليڊر به سڏيو وڃي ٿو. ان ۾ ڪو شڪ ناهي ته مائو زي ڊونگ پوري چين کي بدلائي ڇڏيو، پر جڏهن ان قدرتي نظام سان ٽڪرائڻ جي ڪوشش ڪئي ته نتيجي ۾ سوا چار ڪروڙ انسانن جي موت جو سبب بڻيو. ادا ڪنهن بندوق ماري آهي اهو به ته ٻڌاء نه. 1958 ۾ چين جي سربراهه مائو زي ڊونگ اهو فيصلو ڪيو ته چين کي به آمريڪا ۽ برطانيا وانگر هڪ ايڊوانس ملڪ ٺاهڻو آ. مائو ۽ ان جي ڪابينا اهو فيصلو ڪيو ته چين کي 15 سالن جي اندر ايترو ته مضبوط ڪرڻو آ جو چين برطانيا ۽ آمريڪا کان اڳيان نڪري وڃي. انهي جنون ۾ انهن هڪ مهم جو آغاز ڪيو، جنهن جو نالو The Great Leap Forward رکيو ويو، جنهن جو مطلب هو مستقبل ڏانهن هڪ وڏي ڇلانگ. مائو جي مطابق چين جي وڌندڙ آبادي چين جي ترقي جو راز هو. جيڪڏهن ان جي صحيح نموني نشونما ڪئي وڃي ته چين کي ترقي ڪرڻ کان ڪير به روڪي نه سگهندو. ان سلسلي ۾ حڪومتي سطح تي زراعت تي تمام گهڻو ڌيان ڏنو ويو. ترقي جي ان جنون ۾ ان دوران مائو جو هڪ اهڙو فيصلو سامهون آيو، جنهن جو لنڪ ڊائريڪٽ قدرتي نظام سان هو. مائو جي سوچ مطابق ڪوئا، چمڙا، مکيون ۽ ٻيا ڪجهه پکي انهن لاء نقصانڪار هئا، ان ڪري انهن کي مارڻ جو فيصلو ڪيو ويو. ڇو ته هڪ ريسرچ مطابق سال ۾ هڪ پکي چار کان پنج ڪلو اناج کائي ٿو. مائو جي مطابق جيڪڏهن انهن کي ختم ڪيو وڃي ته اناج جي بچت ۾ اضافو ٿي ويندو، جنهن کي ٻين ملڪن کي وڪڻي سٺو منافعو ڪمائي سگهجي ٿو. ان معصوم جانورن ۽ پکين کي مارڻ لاء نه صرف عوام بلڪه فوج جو به سهارو ورتو ويو. آمريڪا کان اڳيان نڪرڻ جي چاهه چيني قوم کي ايترو ته جنوني بڻائي ڇڏيو جو اهي معصوم پکين کي ماري انهن جا هار ٺاهي پائيندا هئا. صرف ٻن سالن جي اندر چين ۾ انهن جانورن ۽ پکين جو نسل ئي ختم ٿي ويو. 1960 تائين مائو پنهنجي مهم ۾ ڪامياب ته ٿي ويو پر قدرتي نظام ۾ بگاڙ پيدا ٿي ويو. ڏٺو وڃي ته پکي ۽ ٻيا جانور صرف اناج ناهن کائيندا بلڪه ڪيڙن مڪوڙن سان گڏ مختلف قسمن جا جيت به کائن ٿا. اهڙي طرح قدرتي نظام برقرار رهي ٿو. هي هڪ قدرتي سائيڪل آ جنهن سان انسان کي فائدا پڻ حاصل ٿين ٿا. مائو زي ڊنگ جي مهم قدرتي نظام ئي بگاڙي ڇڏيو جنهن جي نتيجي ۾ چين ۾ ڪيڙن مڪوڙن ۽ مختلف قسمن جي جيتن ۾ تيزي سان اضافو ٿيڻ لڳو جنهن کي ڪنٽرول ڪرڻ چيني قوم لاء ناممڪن بڻجي ويو. اهڙي طرح انهن جيتن ۽ ڪيڙن مڪوڙن جي ڪري چين جا تمام فصل تباهه ٿي ويا، نيون بيماريون پيدا ٿيون، پورو چين شديد ڏڪار ۾ اچي ويو، بک ۽ بيماري جي ڪري سوا چار ڪروڙ انسان موت جو شڪار بڻجي ويا. ياد رکو ته قدرت هميشه پنهنجي هجڻ جو احساس ڏياري ٿي. هي ڪرونا به پوري دنيا لاء هڪ اشارو آ. انهن جاگيردارن، سرمائيدارن ۽ سياستدانن لاء هڪ پيغام آ، جنھن لاء غريب جو موت به ڪا معنيٰ نٿو رکي ۽ پنهنجي معمولي بخار جو علاج به لنڊن مان ٿيندو آ. هي پيغام آ ان جعلي مرشد لاء جيڪو ڪارو ڌاڳو ٻڌي قدرتي نظام هلائي ٿو. اڄ ڪٿي آ توهان جي ڪرامت، ڪٿي آ توهان جي دولت. ڪرونا جو مريض هڪ مزدور هجي يا پرائيم منسٽر، اڄ سڀ هڪ صف ۾ بيٺا آهيون. توهان جي ڪرامت توهان لاء ناڪاره آ، توهان جي دولت توهان لاء بيڪار آ. دولت جي نشي توهان کي مغرور ڪيو ۽ اسان کي پنهنجي حقن کان محروم رکيو. اڄ وقت جو ڦيرو اهڙو آ، جنهن ۾ امير غريب هڪ جهڙو آ. دولت جي ڍير تي ويهي غريبن جو رت چوسڻ وارا، جي نظام رياست توهان جي هيٺ آ ته نظام ڪائنات قدرت جو ٺهيل آ. ياد رکو ته توهان جي سوچ ۾ فرق ٿي سگهي ٿو. پئسي ۾ انسان مغرور هوندو آ. دولت جي نشي ۾ پنهنجي پاڻ کي اعليٰ نه سمجهو، ڇو ته قدرت جو حساب برابر هوندو آ.